پياري امڙ پير تنهنجا چمان، تنهنجي قدمن جي هيٺان ٿو جنت مڃان، تنهنجي پيرن جي هيٺان ٿو جنت مڃان، منهنجي جيجل امڙ پير تنهنجا چمان، منهنجي مٺڙي امڙ پير تنهنجا چمان، تنهنجي قدمن جي هيٺان ٿو جنت مڃان، تنهنجي پيرن جي هيٺان ٿو جنت مڃان. تون جي هٿڙا کڻي هر مصيبت ٽري، تون جي هٿڙا کڻي هر مصيبت ٽري، تنهنجي جيجل دعا سان پيو سک پسان، تنهنجي جيجل دعا سان پيو سک پسان، منهنجي پياري امڙ، منهنجي جيجل امڙ پير تنهنجا چمان، تنهنجي قدمن جي هيٺان ٿو جنت مڃان. قرب تنهنجا ڳڻي ڪيئن مان جيجل سگهان، قرب تنهنجا ڳڻي ڪيئن مان جيجل سگهان، تنهنجي شفقت مٿان ساهه صدقي ڪيان، تنهنجي شفقت مٿان ساهه صدقي ڪيان، منهنجي پياري امڙ، منهنجي مٺڙي امڙ پير تنهنجا چمان، تنهنجي قدمن جي هيٺان ٿو جنت مڃان. پيار تنهنجي جي ڪا انتها ڪانه آ، پيار تنهنجي جي ڪا انتها ڪانه آ، گرهه اڄ ڀي هٿن سان کارائين امان، گرهه اڄ ڀي هٿن سان کارائين امان، منهنجي پياري امڙ پير تنهنجا چمان، تنهنجي قدمن جي هيٺان ٿو جنت مڃان. لا اله الا انت برحمتک استغيث اسالک موجبات رحمتک وعزائم مغفره والغنيمة من كل بر وسلامة من كل اسم اللهم لا تدع لنا ذنبا الا غفرته ولا هما الا فرجته ولا حاجة الا قضيتها يا ارحم الراحمين اللهم انا نسألك حبك وحب من يحبك وحب عمل يقربنا اليك اللهم يا فاطر السماوات والأرض أنت ولينا في الدنيا والآخرة توفنا مسلما والحقنا بالصالحين. منهنجا رب سائين جيڪو ڪلام پاڪ پڙهيوسين يا قرآن پاڪ ٻڌوسين يا جيڪو طعام تنهنجي رضا جي لاء دوستن جي خدمت ۾ ڏنوسين رب سائين ان سڄي جو ثواب حضور پاڪ صلي الله عليه وسلم جي طريقي جي مطابق حضور پاڪ صلي الله عليه وسلم کان وٺي اسان جي مرشدن جي آخري لڙهي تائين ان کان پوء ان جو ثواب اسان مرحوم حاجي سهراب تان ان کان پوء جميع مسلمين والمسلمان تي بخشون ٿا. رب سائين سمورن جي مغفرت فرما. حاجي صاحب جي قبر کي جنت جي باغن مان باغ بڻا. قبر کي ٿڌو بڻا. حضور انور صلي الله عليه وسلم جي شفاعت نصيب فرما. منهنجا رب سائين جيڪي اسان جا عزيز قريب دوست احباب استاد والدين مرشد توڏي پهتا آهن رب سائين سمورن جي مغفرت فرما. الله سائين جيڪو هي ديني پروگرام ٿيو جن دوستن شرڪت ڪئي انهن سمورن جي شرڪت قبول فرما. رب سائين جيڪي ٻانها دعا ۾ شريڪ هن انهن جون جيڪي جائز حاجتون هن پنهنجي رحمت سان پوريون فرما. رب سائين اسان جي دنيا به سهڻي بڻاء آخرت به سهڻي بڻاء. منهنجا رب سائين اڳيون رمضان شريف اچي ٿو ان جون خير برڪتون نصيب فرما. ان جو ادب احترام نصيب فرما. منهنجا رب سائين. حاجي صاحب امداد الله کي به صحت ڪامله عاجله مستمره نصيب فرما. حاجي صاحب جي عمر ۾ علم ۾ برڪت عطا فرما. الله سائين اسان جا جيڪي به غلطيون گناهه آهن اهي معاف فرما. جيڪي به قصور نالائقيون هن اهي معاف فرما. منهنجا رب سائين پنهنجي رضا وارا ڪم اسان جي لاء آسان فرما. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه أجمعين آمين برحمتك يا أرحم الراحمين.